مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. جي مرڪڻ تي ماڻهو مست ٿي پوندا آهن، نگاهون جي کڻان ته الست ٿي پوندا آهن، ادائن تي فدا ٿيندو آهي جڳ هي سارو، ٿيندو قتلام آ پايان جو جوڙو مان ڪارو. ڇا جو سائرن ٿو هجي جنگ لڳي وئي ڇا ملڪ ۾ ملڪ ۾ جنگ لڳي وئي هي سائرن ڇا جو ٿو هجي. او سانڍ جي منڍي هاٿي جا ٻچڙا اهو سائرن نه ٿو وڄي. سيبتي ٿي وئي آ هيء ها توکي سڄي خبر پئي ٿي مون کي خبر ناهي تون چاهين ٿي ته جنگي فوجون اچي مٿان ڪڙڪن ۽ ميزائل هڻي مون کي ڪن غرق ته تون وڃي ٻيو مڙس ڪرين ها نه. اهو مون ڪري ڇڏيو آ. ڇا؟ ٻيو مڙس ڪري به ڇڏيئي؟ ۽ اها مون کي خبر ئي ناهي. خبردار! خبردار! اهو تڪيو ڪلام منهنجي ڀيڻ سونهن جو آ، تون وڃي ڪو ٻيو ٺاهه. ۽ ها، منهنجي شادي به ٿي وئي آ، وڏي ڌول ڌمامن سان ۽ مون توکي ڀت جو سڏ به نه ڏنو آ. هل ڙي! هڪ مڙس جي هوندي ٻيو مڙس، معنيٰ نڪاح جي مٿان نڪاح. او مئا او مئا فون کڻ فون. هاڻي فون اصل نه کڻبي، هاڻي هٿيار کڻبو، جهنگ جو جهانگي ٿيبو. هڪڙي مڙس جي زال مڙس هوندي به وڃي ٻيو مڙس ڪري ته پوء ان جي لاء ماڻهو غيرتي هوندو ته هٿيار کڻندو. ها منهنجي پنهنجي زال نڪاح جي مٿان ٻيو نڪاح ڪري آئي آ، سو به الائي ڪنهن سان. بورينڊي خان سان، هاڻي ٻڌئي. هل ڙي، تو بورينڊي خان سان نڪاح به ڪري ڇڏيو. هڪڙو هي جنگ جا سائرن به نه وڃن، ٻيو وري تنهنجو نڪاح جي ڳالهه ٻڌي منهنجو ته مغز چڪرائجي ويو. او جنگ جو سائرن نه پيو وڄي، هي تنهنجي فون جي گهنٽي پيو وڄي. ها چريو هان مان، فون ٿي وڄي، ڪٿي آ؟ اڇا فون آ. الائي ڪير پيو ڪري فون، اسان جو ته ساهه ئي ڪڍي وڌو هين. نانسينس بيوقوف سو دفعا فون ڪيا اٿمانس فون منهنجو اٽينڊ نٿو ڪري مان رئيس ابن رئيس رئيس بونيڊو خان اري عاشق تنهنجي منهنجي سامهون اوقات ڇا آهي آڪڙ ٿو ڪري اڙي تون به عاشق آهين ته مان به معشوق ناهيان. هاڻي تنهنجو منهنجو ٽڪر ٿيندو. ڇا ٿئي؟ ڇو پيا تنهنجا ڇڻڪ نڪرن؟ ڪنهن چونڊي هنئي توکي وري؟ خبردار! بنا طلاق يافته ٻيو مڙس ڪرڻ واري منهنجي زال، مان ڇرڪ انهي ڪري ڀريو آهي، دانهن انهي ڪري ڪئي آهي ته رئيس بوڻيڊو خان مون کي فونون ڪندو رهيو آهي ۽ مون فون نه کنئي آ ته فون مان ڀڳو ڀڳو به ٿو اچي ٻاهر. ڇا؟ منهنجو رئيس بورينڊو خان فون مان ٻاهر نڪري آيو آ ۽ مون کي خبر ئي ناهي. خبردار! اهو تڪيه ڪلام منهنجي سالي سونهن جو آ، تون وڃي پنهنجو ٻيو هٿ ڪر. عاشق! جي معشوق، اهو ته مان آهيان اصل کان، نور ڀٽاري جو قسم، عاشق عاشق رهندو ۽ معشوق معشوق رهندو، ان ڪري عاشق کي عاشق ئي رهڻ ڏي ۽ معشوق کي معشوق. عاشق عاشق عاشق! حڪم منهنجا معشوق معشوق معشوق. خاموش! بدزبان، بدڪلام، بي لغام! اها جيڪي زبان هلائين پيو نه، تنهنجي ڪاڪڙي مان ڇڪي ڪڍنديسئين. اوهو، ڳالهه ٻڌ نه، تون جو منهنجي زبان ڪاڪڙي کان ڇڪي ڪڍندينء ته ڳالهائيندس ڇا سان؟ پوء ته گونگو ٿي پوندس نه، پوء گگ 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 ڪندو وتندس. چڱو هاڻي منهنجو مٿو نه چٽ، هتان جلدي پير پٽ ته مان پنهنجي نئين مڙس رئيس ابن رئيس بورينڊي خان کي هن گهر ۾ رهائيندس. ڇو؟ گهر منهنجو، رهندو وري بوڻيندو خان؟ ها، مون ان سان نڪاح ڪيو آ. پر اهو تو نڪاح ڪيو ڪڏهن؟ اها خبر توکي منهنجي نئين مڙس رئيس بورينڊي خان جي اتي پهچڻ کان پوء خبر پوندي. گوگل جي مطابق لوڪيشن ته اها ئي آ. کريل اولاد، رڪشي مان لهڻ سان ئي مون کي ٽڪر هنيو اٿئي، ماڻهو ئي ٽيڪٽر ئي. اڙي مان توکي ٽيڪٽر ٿو لڳان، ڀائڙا بادشاهه. نه نه اهين ته تون پراڻي سائيڪل، پر تون ٽڪر مون کي ٽيڪٽر وارو هنيو اٿئي. ۽ خبر اٿئي ٽيڪٽر رڪشي ۾ نه ايندو آهي، ان لاء ته وڏي مشينري ايندي آهي جيڪا ان کي ائين ڪهلي کڻي ايندي آهي. ها سائين پر اڄڪلهه ته رڪشي ۾ ڪتا ٻلا به چڙهيو ٿا وتن. Don't lose talk keep silence mister donkey مان توکي ڪتو ٻلو ٿو لڳان. بس لباس جو فرق آ ٻيو ته ڪو فرق ڪونهي ڪو. ها هنن کي پڇ آ توکي پڇ ڪونهي. چڱو هاڻي رستو ڏي ته مان وڃان. نه ڏيندوسين رستو ڪونه ڏيندوسين. ڇو داداگيري آ؟ ها ائين ئي سمجهه تو مونکي سڃاتو ئي ناهي ته مان ڪير آهيان. تو جڏهن مونکي ٽريڪٽر چيو ۽ مون کي ڪتو ۽ ٻلو چيو، جڏهن ته مان انهن نسلن کان پري آهيان. مون سان ڪيل بي ادبي ۽ گستاخي جي سزا توکي ملندي. توکي شايد اها خبر ئي ناهي ته مان آهيان ڪهڙي بلا. تنهنجي ٻوٿ مان ته اهو اندازو لڳائي ٿو سگهان ته تون آهين بي نسلو. پر خير، پنهنجي وات سان کڻي تعارف ڪراء ته ڪهڙي خاندان سان تعلق اٿئي. مان آهيان رئيس، رئيس ابن رئيس، رئيس بوڻيڊو خان، اهو آهي منهنجو مختصر تعارف. رئيس ابن رئيس بوڻيڊو خان؟ ها، مان رئيس بوڻيڊو خان. ٽان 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 توکي خبر آ ته اسان جي گهر ڪير ٿو اچي مون کي ته خبر ئي ناهي. ٻڌاء ٻڌاء جلدي ڪير ٿو اچي؟ ڪير ٿو اچي اها ته مون کي خبر ئي ناهي. او منهنجي سونهن ڀيڻ، جڏهن توکي خبر ئي ناهي ته اسان جي گهر ڪير ٿو اچي ته پوء ڊوڙندي ڇا جي لاء آئين؟ اڇا ته مان ڊوڙيندي ڊوڙيندي آئي آهيان، اها ته مون کي خبر ئي ناهي. پوء جڏهن سونهن خبر پئجندئي نه، پوء مون کي ٻڌائڻ اچجان. هينئر منهنجو مٿو نه کاء. شان مان تنهنجو مٿو نه ٿي کاوان. هيلي نش، منهنجو وات به خالي آ. آ آ آ. سونهن، تون ڪجهه به کاء، پر مون کي ڇتو نه ڪر. هتان وڃ. او اڇا، اها ته مون کي خبر ئي ناهي. وري ڇا جي خبر نه اٿئي؟ اها ته مون کي خبر ئي ناهي ته توکي ڇتي ڪتي ناهي کاڌو. پر شان، اگر توکي ڪڏهن به ڇتي ڪتي کاڌو نه ته اهو ياد رکجانء توکي 14 سوئيون لڳندئي، مون کي ته خبر ئي ناهي. او منهنجي چري اٻوچ ڀيڻ، 14 سوئيون ان کي لڳنديون آهن جنهن کي ڇتو ڪتو چڪ هڻندو آهي. پر مون کي ته ڇتي ڪتي چڪ ئي ناهي هنيو. او سونهن، هاڻي مون کي وڃڻ ڏي ته دروازي تي ڏسان ڪير آ. گهنٽي پئي وڄي. ها ها شان وڃ وڃ ضرور وڃ ڏسجانء ڪوئي نه ڪوئي مهمان آيو هوندو مون کي ته خبر ئي ناهي. پر توکي ڪيئن خبر پئي ته مهمان آيو آ؟ مون کي ته خبر ئي ناهي پر ها شان صبح صبح جو نه اسان جي گهر جي ڇت تي ڪانء ٿو ڪري پيو ڪان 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 پوء مون کي سمجهه ۾ آيو ته اسان جي گهر ڪوئي نه ڪوئي مهمان ضرور ٿو اچي انهي جي ڪري ته مان توکي ٻڌايم ته اسان جي گهر مهمان ايندو. پر شان، مون کي اها ڳالهه خبر ناهي ته اسان جي گهر ڪهڙو مهمان ٿو اچي، مون کي ته خبر ئي ناهي. چڱو سونهاڻي تنگ نه ڪر، وڃ هتان يا ته وڃان وڃان ٿو آئون. تون هليو وڃ، ايڏو موتبر آن هل هل هل. مان به ڏسان ٿي ڪوئي مهمان ته نٿو اچي. اڙي هيڏي انگريزن جي اڳٽ وجهڻي، هڪڙو تون منهنجي يار جي خلاف ٿو پلاننگ ڪرين، ٻيو مٿان مان تنهنجو ساٿ ٿو ڏيان ۽ تون وري مون کي ڄٽ جو پٽ ٿو چئين. اڙي سڃا، بيگيا، ڪرائي جا ڪپڙا پائي هليو آهين وري انگريز ٿيڻ. ها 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 اهو وزير جمالي اهو جمو موانڊي اهو رائيٽر آ اهو اسان جي در تي ڇو آيو آ هي اسان جو گهر آ ڪو ٽي وي چينل ناهي جو پنهنجي ڪهاڻي کڻي هتي پهتو آ. مان ته مڙس ماڻهو ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو ها مان مڙس ماڻهو. ها چئبو ته اها ڳالهه آ. توکان ڪهڙي لڪ، اهي پلاننگ آ. پلاننگ ته ڏاڍي ڀلي آ پر ان ۾ مون کي ڪهڙو فائدو؟ ڇا تو ڪجهه چيو؟ ڀلا توهان ڪجهه ٻڌو مسٽر ڀورينڊا خان؟ رئيس ابن رئيس، رئيس بوڻينڊو خان. اڙي ادب سان، شان سان، مان سان ۽ عزت سان نالو کڻندو ڪر ڄٽ جا پٽ. اڙي هيڏي انگريزن جي اڳٽ وجهڻي، هڪڙو تون منهنجي يار جي خلاف ٿو پلاننگ ڪرين، ٻيو مٿان مان تنهنجو ساٿ ٿو ڏيان ۽ تون وري مون کي ڄٽ جو پٽ ٿو چئين. اڙي سڃا، بيگيا، ڪرائي جا ڪپڙا پائي هليو آهين وري انگريز ٿيڻ. اڙي مان سڃو ناهيان، ناهيان سڃو. هي ڏس بيگ. ها ها ڏسان ٿو، ڏٺم، هي بريف ڪيس آ، پوء؟ هن بريف ڪيس ۾ ڌن، دولت، مال، ملڪيت ۽ انگريزن جا ڊالر اٿئي. الله! ڇا واقعي هن ۾ ڌن، دولت، مال ۽ انگريزن وارا ڊالر آهن؟ رک مٿي تي هٿ. اڙي نور مٺي جو قسم، ڪوڙ ٿو سمجهين ڇا؟ ته پوء ٻڌ، رئيس ابن رئيس، رئيسن جا رئيس، رئيس ڀورينڊا خان هن مال، دولت ۽ ڌن جي لاء، ڊالرن جي لاء ڪئي مير، پير، فقير وڪجي ويا ۽ هنن غداريون ڪيون هن ڌرتيء جي وفادارن سان. انهيء فهرست ۾ جيڪڏهن منهنجو نالو اچي ويو ته ڪهڙي وڏي ڳالهه ٿي پئي. هاڻي ائين ڪر، اٿ ته هلي ماري يار عاشق سان هلي جهيڙو ڪيون، ان جا ٿاڻا ڪڍي. شان، هيٺ ڪير هيو؟ ضرور اهو ادا رفيق هوندو. نه نه ادي، ادا رفيق ڪونه هو. پوء ڪير هو جيڪي ايڏي تيز تيز بيل پيو وڄائي؟ اهو drama writer Wazir Jamali. Drama writer? ها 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 اهو وزير جمالي اهو جمو موانڊي اهو رائيٽر آ. اهو اسان جي در تي ڇو آيو آ؟ هي اسان جو گهر آ ڪو ٽي وي چينل ناهي جو پنهنجي ڪهاڻي کڻي هتي پهتو آ. نه ادي هو پاڻ ڪونه آيو هو هتي. هو پاڻ نه آيو ته پوء ڇا انهي جي مانڊي ڪو جن آيو هو ڇا؟ ادي هن جو پٽ آهي نه ياسين. انهي جو پٽ ياسين؟ اڙي اهو ڀولي موانڊو اهو وري ڇو آيو هتي؟ انهي لاء ته هو توهان کان ڪجهه پڇي. ڇا مون کان پڇي؟ ادي ياسين جي ماء ان ڪري هن کي موڪليو هو ته ياسين اهو پڇي سگهي ته ادي راڻي پنهنجي مڙس کي غلام ڪيئن بڻائي ويٺي آ. ڇا؟ اهو توکي ياسين چيو آ؟ ها ها ادي ۽ چوي پيو ته ڪجهه ترڪيبون ٻڌايو توهان به ته مان پنهنجي مڙس جي مٿان آزمايان. وتي ٿو ٻاهر مڙس ماڻهو سڏائيندو. شان، تو ان کي اهو نه ٻڌايو ته هي جيڪي چال بازي واري طريقا آهن نه اهي اسان کي ڊراما رائيٽر ئي ته سيکاريندا آهن. هاڻي انهن جي ترڪيبون انهن تي ئي آزمايون. ادي اها ته مون کي خبر نه اٿئي. ها توکي ته ڪا به خبر ناهي. چڱو هل هاڻي هل هتان وڃ. خبر ڪونه اٿس. اونئن سڄي دنيا جي انهي کي خبر آ پر اها خبر ڪونه اٿس ته هي جيڪا رائيٽر هوندا آهن اهي وڏا استاد هوندا آهن استاد. هون. رفيق کي فون ڪيان دل جو حوال ڏيانس ڪڍان دل جي ڀڙاس نه ته ڪجهه به ٿي سگهي ٿو. بي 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 فون فون ٿو وڄي فون ٿو وڄي ها عاشق هن وري مونکي ڇو فون ڪئي آ هوندس ڪو ڪم پاتو ائين ٿو مونکي هن ڀاڳو فون ڪري مان به ڪونه کڻندس ڪونه ٿو کڻان نه ڇو نه نه ٿو کڻان ڇا ڪندين پئي وڄ ها هليا. اڙي رفيق فون کڻ پٽيا فون کڻ ته مون سان ڪهڙي ويڌن آ منهنجي چنڊ جهڙي سهڻي زال مون جهڙي موڀي مڙس هوندي وڃي ٻيو مڙس ڪيو آ اندر ٿو منهنجو ڦاٽي مان ڪنهن سان دانهن ڳالهه ڪيان ڪنهن کي دانهن ڏيان کڻ کڻ فون کڻ اڙي کڻ اڙي کڻ اڙي اي مان ٻانهون ٿو خدا آيو آ ته کڻ کڻ. ڦڪا کڻ ڦڪا منڊا کڻ ڙي رفيق کڻ ڙي جوان جا پٽ. ڇو وري وڳو ڪونه کڻندو سائين ڇو کڻئي تنهنجو فون کنيم نه معنيٰ مونکي وفاداري مٽائڻي پوندي تنهنجي ڳالهه مڃڻي پوندي هتي جيڪڏهن مان تنهنجو فون نٿو کڻان ته ڌن دولت انگريزن جا ڊالر ملندا تنهنجي فون کڻان ته معنيٰ اهو وڃايان ڪونه کڻندس مرڪ ئي بند ٿو ڪرين ائين تون مٿو کائي ويندين. ڪنهن جو فون آ؟ فون منهنجو پنهنجو آ، ذاتي فون آ. الا ڊٻو پيڪ ورتو هوم دڪان تان، تو مونکي ڇا چور سمجهيو آ ڇا؟ اڙي ها ها تنهنجو ذاتي فون آ. مون ڪڏهن چيو ته چوري جو فون آ؟ مان رڳي اهو پيو پڇان ته فون ڪنهن جو هو؟ فون ڪنهن جو ها ته پوء اهو پڇ نه. مون ڏي فون آيو صدر ٽرمپ جو. صدر ٽرمپ تو ڏانهن فون ڪندو؟ صدر ٽرمپ مون ڏي فون نٿو ڪري سگهي ڇو؟ تو مون کي صفا ائين سمجهيو آهي ڇا؟ اڙي صدر ٽرمپ توکي فون ڪري ته سگهي ٿو پر توکي ڪندو ڇو؟ ها ته پوء ائين پڇ نه صدر ٽرمپ مون کي ڇو فون ڪيو؟ ابا ٻن ملڪن ۾ جنگ شروع ٿي وئي آ ۽ هنن وري مون کي هن ٽياڪڙي لاء چيو آ ته هنن ٻنهي جو پاڻ ۾ ٺاهه ڪراء ته جيئن جنگ بند ٿي سگهي. هاڻ مان توسان گڏ آهيان نه، هڪڙي پاسي جو ڪم ورتو اٿم مال ڪمايان، انهيء ڪري مان هنن جي فون ڪونه پيو کڻان. اي توکي خبر آ اها جنگ انهيء ڪري ليٽ ٿي آهي، وڌي اينگهي رڳو انهيء ڪري آ، بس جيئن مون فيصلو ڪيو جنگ ختم. ان جي ڪري ته مان فون کڻان ئي ڪونه ٿو. پر ڇو؟ اڙي پنهنجي ڊمانڊ وڌائڻ لاء مفت جو ماڻهو سمجهيو اٿئي ڇا؟ ها اڙي مفت ۾ مان پنهنجو ذاتي ڪم به ڪونه ڪندو آهيان. چڱو هاڻي هل ته هلي عاشق جي گهر هلون. هو ڏس نه ڪنڊ ۾ بيٺو آ ملائڪ مون کي وٺڻ آيو آ. لڳي ٿو منهنجو ساهه ڪڍي ته مون کي هليو ويندو. مان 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 مران ٿو. مان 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 مران ٿو مون کي ڇا ٿو ٿئي. مان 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 الله. منهنجي راڻي، منهنجي دل جي تاج محل جي ملڪه، تنهنجي سر جو تاج، بلڪه رئيسن جو به رئيس. ها، تنهنجي دل جي تاج محل ۾ تشريف فرما ٿي چڪو آهي. ٽن ٽڻن. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. منهنجا يار رفيق منهنجي فون ڇو نٿو کڻين؟ اڙي کڻ فون، ڪاڏي وئين، ڪاڏي مري وئين، ڀڄي وئين، لڪي وئين، ڪو کڻي ويئي، ڪو اغوا ٿي وئين، گٽر ۾ ڪري پئين، ڪو کڻي ويئي هليو يا ڪچي جا ڊاڪو کڻي ويئي. هاڻي ڪهڙي خبر هن نور کي. اها ته مون کي خبر ئي ناهي. توکي ڪهڙي خبر ناهي؟ اهو ئي ته الائي ڪهڙو قهر ٿيو چاچي مور جي پٽ نور سان. نور سان نه، نور سان. او منهنجي ٻوگهلي سالي، نور هڪڙو جانور آ، جيڪو نانگ سان وڙهندو آ. هن کي چار پير ٿيندا آهن. ڇا، اها ته مون کي خبر ئي ناهي ته نور کي چار ٽنگون هونديون آهن. هاڻ ته خبر پئجي وئي نه. ها، هاڻي مون کي سڀ خبر پئجي وئي آ. ڪهڙي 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 خبر پئجي وئي آ؟ ادي مون کي هن جيڪا خبر پئي آ نه. هن کي ڇڏ هن کي خبر ئي ناهي ڪنهن شيء جي. هو ڏس نه ڪنڊ ۾ بيٺو آ ملائڪ مون کي وٺڻ آيو آ. لڳي ٿو منهنجو ساهه ڪڍي ته مون کي هليو ويندو. مان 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 مران ٿو. مان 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 مران ٿو مون کي ڇا ٿو ٿئي. مان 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 الله. اڇا ادي اهو ملائڪ ادا کي کڻي هليو ويندو مون کي ته خبر ئي ناهي پر ادي ادا کي ٿيو ڇا آهي؟ اهو موئو ناهي، بيهوش ٿي ويو آ، تون وڃ پاڻي کڻي آ ته هاريوس ٻه ٽي گلاس مٿي، کڻي آ وڃ. وڃ کڻي آ پاڻي. عاشق! هن کي به هاڻي بيهوش ٿيو. کڻي آئين پاڻي. ٻوڏ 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 مرڻ کان پوء به ٻوڏ ايندي آ ڇا؟ ٻوڏ نه اٿي ٻڌ گوڏ ته توکي غسل ڏئي دفن ڪيون. دفن ڇو ڪندو مون کي؟ تون ته مري ويو نه. ها مان مري ته ويو آهيان. ته پوء توکي دفن نه ڪيون؟ نه، مرڻ مون ڪينسل ڪيو. ڇو ڪينسل ڪئي؟ مون کي ملائڪن ٻڌايو ته هڪڙي ٿلهي ڪاري دنبي مائي ايندي، اها تنهنجي مٿان پاڻي هاريندي، تون اٿي پئجانء. تون جڏهن جيئرو ٿي پوندين نه ته پوء هن مائي جنهن ٻئي سان نڪاح ڪيو آهي نه، اهو گذاري ويندو. اڙي، ائين به ٿيندو آهي ڇا؟ اها ته مون کي خبر ئي ناهي. اچو. اچو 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 تان ويو تان ويو ويو تان ويو ته آئون ادي راڻي ۽ ادا عاشق کي وٺي ٿو اچان. ها وٺي آ پر ٻڌ چانهه بسڪيٽن جو بندوبست ڪيو اچجان ۽ ها پاڻي فرج مان بوتل کڻي اچجان هي ڪچي برف وارو پاڻي پاڻ پيئون ئي ڪونه. اوڪي اوڪي ها وڃ وڃ شاباس. واھ سائين واھ واٽ ا گريٽ ڇا ته ڪلچر آ يار. واھ سائين واھ انگريزن جا. کريل نه چئجان ياد رکجان کريل نه چئجان مونکي. اڙي ته پوء سنڌي ڳالهاء نه سنڌي ۾ چئو نه ثقافت ڪلچر وري پڙهي سمجهندو ڇا. ادي ادي هو آيا آهن هو. هو ڪير؟ هو هو رئيس بوريندو خان ۽ ادو رفيق به گڏ آيو اٿس. اڙي منهنجو يار منهنجي دشمن سان گڏ آيو آ. منهنجو يار منهنجي دشمن سان گڏ آيو آ. اڇا تنهنجو يار تنهنجي دشمن سان آيو آ ته عاشق اها ته مون کي خبر ئي ناهي. پر اڄ ته خبر پئجي وئي نه. ڏي خبر رفيق، تو جهڙا ماڻهو پنهنجو ضمير گهڻي ۾ وڪڻندا آهن؟ اهو ٽڪي ٽڪي ۾ به اسان غريبن جا وري ڪهڙا ريٽ. اڇا اڇا، تڏهن ته هن ملڪ جو ۽ هن ملڪ جي ماڻهن جو ٻيڙو غرق ٿي ويو آهي. جو اچي ويا گهر جا مالڪ. رئيس بوريندا خان. منهنجي راڻي، منهنجي دل جي تاج محل جي ملڪه، تنهنجي سر جو تاج، بلڪه رئيسن جو به رئيس. ها، تنهنجي دل جي تاج محل ۾ تشريف فرما ٿي چڪو آهي. ٽن ٽڻن. دوست دوست نا رها، يار يار نا رها، زندگي همين تيرا اعتبار نا رها، اعتبار نا رها. يي جهوٺ ڪرونا ڇوڙ دو تيري آنک سي آنسو اڪ نه بها. اڙي هيڏي تون يار هين شرم ڪونه ٿو اچي يار جي ياري جي مٿان ڌاڙو ٿو لڳي ۽ توکي پرواهه ئي ناهي. هن ڳوٺ جي پراڻي کوهه جي ڏيڏر تنهنجي ضمير کي خريد ڪري ورتو ۽ تون ڪلهه يار هئين اڄ غدار بنجي وئين. عاشق عاشق تاريخ پڙهي ڏس پڙهي ڏس ورق ورق اٿلائي پڙهي ڏس جن به ملڪ سان ۽ عوام سان غداري ڪئي آ انهن رڳو مال ڪمايو آ پئسو ئي پئسو پئسو ئي پئسو ۽ جن نه وفا ڪئي آ انهن کي ڇا مليو آ انگٺا. عزت جو موت وطن جو سپاهي، شهيد جو لقب تاريخ جا هيرا بنجي ويا آهن. اڙي لعنتي، تاريخ توهان جهڙن غدارن جي سونهري اکرن ۾ ناهي لکي وئي، پر وفادارن جي تاريخ هميشه سونهري اکرن ۾ لکي ويندي آهي. دوست سان دغا ٿو ڪرين، چند ٽڪن جي عيوض ٻڏي به نٿو مرين. منهنجا رئيس بوريندا خان، اچ ته مان توکي ٻانهن جو هار پرايان. اي الله! ماري وڌئي. الله! هوڏي ته ڏسو، شرمائن منهنجي بورينڊا کان جو مان صدقو وڃان. ادا سان، ادا بورينڊو کلندو به آهي ڇا؟ اها ته مون کي خبر ئي نه هئي. هاڻي ته خبر پئجي ويئي نه. راڻي، منهنجي مکڻ جي چاڻي. اڙي بس ڪر، ڏند نه ڀڃائين. اک ڪاڻي ڪري ڇو آيو آهين؟ پنهنجي ڪنوار سان ملڻ آيو آهيان. خبردار! جمعي ڪاسائي جي ڪوس گهر مان ڀڳل اڇي ڪلر جا پاڏا مان توکي جيئرو ڪونه ڇڏيندس. ها. ها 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 پٽ ها ڇا ڪڪڙ ها جاوا ها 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 هڻ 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 کڙ هڻ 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 هڻ. مان سوچي سوچي هاڻي انهي نتيجي تي پهتي آهيان ته مون کي هاڻي ڪورٽ وڃڻو پوندو. ڪورٽ ڇو؟ انهي ڪري ڇو ڪي تون مون کي طلاق ڏيندين ڪونه ۽ مان توسان رهندم ڪونه. انهي ڪري مون کي ڪورٽ وڃي توکان طلاق وٺڻي پوندي. مون کان طلاق ڇو ٿي وٺين؟ طلاق ان ڪٻاڙي کان وٺ نه جيڪو ڪٻاڙي جو مال پراڻي الماڙي خريد ڪرڻ ٿو چاهي. خبردار جو منهنجي راڻيء کي ڪٻاڙي چيو اٿئي. چيومانس، ها ڇا ڪندي؟ عاشق، عاشق، مان چوانء ٿو مفت ۾ مارجي ويندي. اها ڳالهه آ ته معنيٰ ڪيون نه وري ٻه پاڻي. اچ. ٻڌ حافلا. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو.